فازلا صباح 17 عبي مسقل أفتو زرعخمو تأمر بزبل سرح زلو كاتدرال كسقل نتري شوعة نسلاسي تري أدمي قمو كصنحكم مسقل كنقبلينا يقول الله حزي كادي ساباي موسي زلو صباح 17 مسقل كقبليو مسقل مقبال ترحق انت يكونه أبشرة كتما زلو من أسي مكينا زلو ومكينا حيزو باجاج زلو وباجاج حيزو مزمران اندا زمرو حزبن دعلله نام مربطو نافت زرعخمو تاريخاوي كاتدرال كبتصح خلالو تصاوعي تقلصيو أنا حزي اتو بيت كريستيان تصوعي له تمسرح كوميتي ون تصوعي له أنا حدا ترجم زلو ملقت خحل فيه كوس خلا مسي تايت ملقتي نعبنت كافتوم عبيتي قرستات تግራይ ዝባሃሉ አቡነ ሳሙኤል ገዳም ሓደ አባ ገሪማ ዓድዋ ካሊ ታናይት ማል እኮ ናይ አባ ዘወንጌል ቅርስናያ ካፍተን ሓወፅቲ መጽኦም ክሕውፅዎን ዘለዎም ክጉብንይዎን ዘለዎም ታሪኻትና ሓንቲ እያ ሎሚ መስቀል እውን ክመጽእ ከሎ بخبرة تقبلكات مسكال نام مربتو مبصحة راح تيكونه نداس اللاس شري نداس اللاس يات بحال كتصوع خلا متصوعي نتا ختمان وعلو ترقم بزلو وملكعو زمكرا اتزرعكم وكاتدرالون قرما موغوس نايت ختما خوين زخيد جيرنا نايلم ولدو ازي سارحنا انت حالفنا نايت صباح ولدو خمت لهم النخور علو قد مش الدشتم إذا عملت تصرحوا بعلى أو نسامي القدام كومو زخور علو زقونيو مخعة مسألة حلنا مهنسي ننبسون سفر مدلي راح انت يكونت بيت كريستيان نتاسر كهبست النبلعة إيكونومي تقراي فلفل رغيبو ካፍቶም ፍልፍላት ኢኮኖሚ ትግራይ ሓደ ዝኾነ ስላሴ ቤተክርስትያን ሽረ ኢና ንሰርሕ ዘለና ስለዚ ጻውዒተይ ሃይማኖተኛ ወይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ዝኽተል ጥራሕ ተይኮነ እስላማይ እውን ዶኔት ክገብር ክኽእል ኣለዎ ካሊእ ናይ ፕሮቴስታንት እውን ዶኔት ክገብር ቅርሲ እዮም እዚኦም ታሪኽ እዮም እዚኦም ንውልድ ወለዶ ንዝመጽእ ጀነሬሽን ናይ ትግራይ قديفنا يوم نحلف هافتي يوم زيو تاريخ يسرح له أبشر عند السلاسة كلت عبيت كاتدرالي مسرح زلو ينوسوي ختم عبي قليل يكون نقد صالون زسفح ما أخل نقد تقراي وكينات تقصل كتمانا كتما أبشر عند السلاسة بهم أون تقدر إذا قام أخلاتكم تسرعهم يهنص له لذي صباح ملأ حزب شرين كبابي يعني صباح علت 17 كافتات تتقصت ساعات جميركم كابلس جميرو ناتزمر علل ناتبهال زعات تصل زخون ده بيتون أو ركبي أو خن ركبينا لايف برودكاست هم قورينا تلفزيون لذي تاريخ نسرح لنا بهايمانت راح انت يكونه بتوريزم عينون كتريقوه بتاريخ عينون كتريقوه بمسع ولدو هافت مسع ولدو تقراي مخانون غيركم كتريقوا بزي قطعه مصاوعيتي كقرب سلازدلخوي لذي ملأ حزب شره تداليخات صناح كم زولكو مزمران اندا زمرو سو هافتي كاليون او نهالهم نحجزكم كون قللو زرعكم سرح زل هنصا سرح زل بيت كريستيان كاتدرال هنصا بيناي درجه هنصتو ابيناي درجه وصيحهم زل ريكم الله دنا يدلي فينيشينج بوزح يزود بوزح قدلي سريحنا جن بيت كريستيان سريحنا خمسين داخلنا جن أخبار كالندي قلنا نسرحيو نحزت راح تكون نصباح ونحسب زياتهم بيت مرتاتنا حكمنا ختمانا كتما شرن داس اللاسي تراهم تيكون نمولو زوانا زوا سمينو مرا كبري زقونا صفه
ንዕቤትን በዝ ህዝብን ዞባና ዝምጥንን ዝውክልን ሰፊሕን ግርማውን ካቴድራል ቤተ ክርስቲያን ንምህናፅ ካብ ዝሓሰብናሉ ዕለት ጀሚርኩም ከፅውዕ ስለ ዝደለኹ እዩ ደጊመ እዚኣ ከስማዓኩም እየ ምናልባሽ ንሳ ባዕላ ኮይና ዝተወሰነት ፍልይ ዝበለት ቨርዥን ኣፃውዒት ማለት እዩ ኩልኩም ከም ትርከቡ ካብ ሰዓት 2 ጀሚርኩም እዩ ተፃውዒትኩም ዝረኣኹሞ ግን ቅድሚ እዩ እሱት መስቀል ኣትወሉ ቅድሚኡ ተሰሊፉ እስካዕ በለ ሰብ ዘሎ ፀንሕ ክእል ኣለዎ ተባሂልኩም ኣለኹም ኣብኡ ከም ትርከቡ ምንም ኣይጠራጠርኒ ደደቢት ንኡ ተረኺቡ ላይቭ ብሮድካስት ክገብሮ እዩ ካልኦትን ክመሃርሉ ምእንታን ዝብል ክሕልፍ እየ መፅአ እዚኣ ሓሊፈ ኣለኹ ከም ትርከቡ ተኣማመኒ ኣነ እውን ብመንፈስ ኣብኡ ምሳኹም ኣለኹ ስታፍ ናይ ደደቢት ዳይሬክት ምሳይ ኮሚኒኬት እንዳገበሩ ላይቭ ክሕልፍዎ እዮም ሓቢርና ነድምቆ ዕለት በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። መንፈሳዊ ምስግና አኽብሮትን መጸዋዕታን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ካብ ዝርከብ ደብረ ብርሃን ስላሴ ቅድስት ማርያምን ቤተ ክርስቲያን ኣቐዲምና ንኸተማና ከተማ ሽረ እንዳስላሴ ጥራሕ እንተይኮነስ ንሙሉእ ዞባና ዞባ ሰሜናዊ ምዕራብ ክብሪ ዘጎናጸፈ ንዕቤትን በዝ ህዝብን ዞባና ዝምጥንን ዝውክልን ሰፊሕን ግርማውን ካቴድራል ቤተ ክርስቲያን ንምህናፅ ካብ ዝሓሰብናሉ ዕለት ጀሚርኩም ብሓሳብ ብፍልጠት ብገንዘብ ብጉልበት ነዚ ቤተ ክርስቲያን እዚዩ ኣብዚ ክበፅሕ ዝገበርኩም ኣብ ውሽጢ ዓዲ ምሳና ዘለኹም ህዝቢ ከተማ ሽረ እንዳስላሰን ኣብ ወፃኢ ኮይንኩም ብገንዘብ ትሕግዙናን ሰባት ብሽመ ሰሪ ኮሚቴ ዝለዓለ ኣኽብሮትን ምስገናን ኣለኒ እዚ ናትካትኩም ውፅኢት ትርእይዎ ዘለኹም ህንፃ እዩ በአካል ይኹን ብርሑቕ ይኹን ናብ ሒሳብ ንኣታዊ ዝገበርኩምሉ ገንዘብ ሩይ ብቁፅር ተሰሪሑ እዚ ዝመስል ህንፃ በፂሕ ኣሎ ሲወልኩም እግዚአብሔር ይመስገን ኣብዚ ደረጃ ዝበፂሕ ኣሎሞ ጥሪ 7 ዝኽበር በዓል እቲ ዓብይ መስቀል ሰቂልና ኣድምቕናዮን ኣፅቢቕናዮን ክንፀንሐኩም ኢና ኣብዚ ሰፊሕን ግርማውን ካቴድራል ደብረ ብርሃን ቅድስት ስላሴ ቤተ ክርስቲያን ስቀል ዓብይ መስቀል ጽባሕ ታህሳስ 17 ንጎ ሰዓት 2 ናብ ከተማ ሽረ እንዳስላሴ ብኽብሪ ተዓጅቡ ስለ ዝኣቱ ኩላትና ነዝ መግለጺ መንፈሳዊ ክብርና ዝኾነ ዓብይ መስቀል ካብ ከተማ በለስ ጀሚርና ብናይ ተሽከርከርቲ ሰልፊ ብኽብሪ ብምዕጃብ ብዕልልታን ብዝማሬን ክንቅበሎን ብኽብሪ ዓጅብና ድማ ናብ ደብረ ብርሃን ቅድስት ስላሴ ቤተ ክርስቲያን ክነድይቦን ኣብዛ ዓብይ ምድላው ድማ ኩላትና ህዝበ ክርስቲያን ክንርከብን መንፈሳዊ ጻውዒትና በኣኽብሮት ነቕርብ ናይ ደብረ ብርሃን ቅድስት ስላሴ ካቴድራል ቤተ ክርስቲያን 14 ኮሚቴን ሰበኻ ጉባኤን ብሓባር